خشڪ انجير سياري جي موسم ۾ بهترين نيرن سمجهيا ويندا آهن. انهن ۾ وائٽمنز، معدنيات ۽ اينٽي آڪسيڊنٽس جو جهجهو مقدار موجود هوندو آهي. ماهرن جو چوڻ آهي ته رڳو ٽي کان چار انجير رات جو اڌ ڪوپ پاڻي ۾ پسائجڻ ۽ انهن کي صبح جو نيراني کائجي ته توهان جي صحت تي حيرت جوڳا اثر پوندا. انجير ۾ پوٽيشيم جو مقدار به گهڻو هوندو آهي جيڪو توهان جي جسم ۾ شگر جي سطح کي ڪنٽرول ڪندو آهي. ان کان سواء انجير ۾ ڪلوروجينڪ ايسڊ رت ۾ شگر جي سطح کي گهٽائڻ ۾ مددگار ثابت ٿيندو آهي. ڀڳل انجير کائڻ سان ٽائيپ ٽو شگر ۾ رت ۾ گلوڪوز جي سطح تي ضابطو ايندو آهي. توهان سلاد، سموديز، ڪارن فليڪس يا کير ۾ ڪٽيل انجير کي شامل ڪري به کائي سگهو ٿا. انجير ۾ فائبر هوندو آهي جيڪو آنڊن جي باقاعده حرڪت کي برقرار رکڻ ۾ مدد ڪندو آهي. جيڪي ماڻهو مختلف وقتن ۾ قبض سان منهن ڏيندا آهن اهي ان کان بچڻ لاء ۽ صحتمند آنڊن کي برقرار رکڻ لاء پنهنجي خوراڪ ۾ انجير کي شامل ڪن. جيڪڏهن توهان وزن گهٽائڻ واري کاڌن تي عمل ڪري رهيا آهيو ته توهان کي پنهنجي ڊائيٽ چارٽ ۾ انجير کي ضرور شامل ڪرڻ گهرجي. انجير ۾ موجود اينٽي آڪسيڊنٽس بلڊ پريشر جي سطح کي ڪنٽرول ڪندي جسم مان فري ريڊيڪل کي ختم ڪرڻ ۾ مدد ڏيندا آهن. ڪيترن ئي مطالعن مان خبر پئي آهي ته انجير جسم ۾ ٽرائيگلسرائيڊ جي سطح کي گهٽائڻ ۾ مددگار ثابت ٿيندو آهي جيڪو دل بابت مسئلن جو هڪ وڏو سبب آهي. ان کان سواء انجير ڪيلشيم جي سٺي خوراڪ فراهم ڪري توهان جي هڏن کي صحتمند رکڻ ۾ مدد ڪندو آهي. اسان جو جسم پاڻ ڪيلشيم پيدا ناهي ڪندو جنهن جي ڪري اسان کي کير، ڦرين، سبزيء جي پتن ۽ انجير جهڙي ذريعن تي ڀاڙڻو پوندو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.